আলহামদুলিল্লাহ আলহামদুলিল্লাহিল্লাযী আবদা আল আফলাক ওয়াল আরদিন ওয়াসসালাতু ওয়াসসালামু আলা মান কানা নাবিয়্যা ওয়া আদামা বাইনাল মা'ই ওয়াত-তিন সুবহানাল্লাহ ওয়া আলা আলিহি ওয়া আসহাবিহি আজমাইন আম্মা বা'দ আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজীম বিসমিল্লাহির রহমানির রহিম تلك الرسل فضلنا بعضهم على بعض منهم من كلم الله ورفع بعضهم درجات صدق الله مولانا علي العظيم وصدق رسوله النبي الأمي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين آئیے سب سے پہلے بارگاہ نبوت و رسالت میں والہانہ انداز میں پوری عقیدت اور محبت کے ساتھ جھوم جھوم کر درود پاک کا نذرانہ پیش کریں۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی سیدنا و مولانا محمد و بارک وسلم صلات و سلام علیک یا رسول اللہ۔ ایک مرتبہ اور بآواز بلند درود پاک پڑھ لیں۔ صلی اللہ علی النبی الامی و علی صلی اللہ علیہ وسلم صلات و سلام علیک یا رسول اللہ۔ ایک مرتبہ اور درود پاک پیش فرمائیں۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی سیدنا و مولانا محمد و بارک وسلم صلات و سلام علیک یا رسول اللہ۔ نام ہی نام ہے جو کچھ ہے حقیقت کے سوا، سبحان اللہ۔ نام ہی نام ہے جو کچھ ہے حقیقت کے سوا، راستہ کوئی نہیں ان کی شریعت کے سوا، سبحان اللہ۔ راستہ کوئی نہیں ان کی شریعت کے سوا، سچ تو یہ ہے یہی سب کچھ ہے کہ